السلام عليكم، نولي لكم فيديو جديد باش نهضروا على لي فاكسان تاع الكورونا فيروس. راح نديروا ان ايطا دي ليو تاع لي فاكسان كي سون ديفلوبمون، لا استراتيجي تاع لي ديفيرونت زونتربريز اكاديمي اللي راهم يخدموا على لي فاكسان، ومن بعد نهضروا لكم ثاني على لي ديلي معناتها وقتها يوصلنا اللقاح تاع الكورونا فيروس. حاليا كاين 115 بروغرام تاع فاكسان اون ديفلوبمون. من ال 115 كاين 37 اللي ماهمش كونفيرمي، معناتها ما عندهمش ايزون با سي دو دوني. بقاو 78 فاكسان اون ديفلوبمون، من بينهم 5 دخلوا في لي زيسي كلينيك. Ce qu'il faut savoir c'est que في 78 vaccins qui sont en développement اللي قلنا عليهم la plupart cherchent en fait à introduire des anticorps neutralisants تاع la protéine S باش معناتها يمنعوا الفيروس باش يدخل للخلية تاع جسم الإنسان. Parmi les 5 هذو candidats كاين un candidat développé par l'université de Cambridge في l'Angleterre. Ils ont demandé l'autorisation تاع les essais cliniques chez l'humain à partir du mois de mars, sans passer par les études précliniques. Pour une simple raison, c'est que les souris sensibles au coronavirus ne sont pas encore prêtes. En tout cas, pas en quantité suffisante pour réaliser les études. On est dans un état d'urgence. وش معناتها la stratégie de développement تاع les vaccins حاليا ماهيش la stratégie الكلاسيكية، لأنه ليكون في علمكم un vaccin classique يقدر يتطور في 10 إلى 15 سنة. Le cas le plus accéléré حاليا هو الفاكسان تاع الإيبولا اللي قدروا avec l'aide تاع l'OMS و les entreprises privées قدروا يلحقوا يديفلوبيو un vaccin في 5 سنين. Ce qui reste un record quand même. وتالمو رانا في un état d'urgence. Les autorités sont en train de tolérer certaines, on va dire, déviations du process classique de développement. Par exemple, في le cas تاع l'entreprise هذه Moderna خلوهم y passent à l'étude clinique sans pour autant passer par l'étude préclinique, sans appliquer le vaccin على الحيوانات. حاشاكم. في les 78 vaccins en développement واش من سيكتور اي ماجوريتير، واش معناتها قطاعات اللي ماجوريتير فيه، اسكو القطاع الخاص ولا القطاع الاكاديمي. كاين 72% من لي 78 vaccins en développement sont gérés par des industries pharmaceutiques، وفي 28% كاين لي زاكاديمي معناتها لي زونيفرسيتي الجامعات والسيكتور بوبليك ولي نون بروفيت اورغانيزيشنز معناتها الجمعيات غير الحكوميه اللي راهم يخدموا على دي فاكسان. الان رايح نهضر لكم على لي ديلي دو ديفلوبمون دي فاكسان. الحاجه الاولى كاين اون يونيون بين جي اس كا وسانوفي باش يديفلوبيو ان فاكسان اون كومان. كاينه ثاني فايزر اسي انغاجي سور لو ديفلوبمون دان فاكسان، وكاينه جونسون اند جونسون، كاينه ثاني اونتربريز شينواز عندها دي زيسي كلينيك حاليا، وكاينه موديرنا اللي هضرنا عليها من قبيل. Toutes les entreprises qui se sont engagées à développer un vaccin rapidement et qui ont mis le paquet, comme ils disent, ils ont annoncé un début d'essai clinique à partir du mois de septembre. Johnson Johnson, Pfizer, GSK et Sanofi, ils ont annoncé un début d'études cliniques à partir du mois d'août-septembre. مع العلم أنهم les résultats يخرجوا في le mois de décembre. À partir de janvier, capable le vaccin يخرج في les États-Unis. Les délais اللي sont annoncés هما des délais très optimistes. الواحد حاليا لازم يعرف باللي les vaccins ماهيش pour le mois de janvier. Les scénarios les plus optimistes حاليا باش le vaccin يخرج للمارشي c'est deuxième semestre تاع 2021، معناتها منا على عام الفوق. شوفوا خوتي، أنا رايح نعاود نذكر بحاجة très importante اللي هي la plupart des entreprises اللي راهم يديروا في الديفلوبمون تاع لي فاكسان c'est des petites entreprises والله ما عندهمش une grande expérience ce qu'on appelle في scale up، معناتها باش يخدموا الفاكسان en grande quantité. هذه الحاجة الأولى la première difficulté. La deuxième difficulté, soyons optimistes. نقولوا par exemple الفاكسان يخرج منا le mois de janvier prochain، معناتها كيما les industriels ils annoncent ça. كاين une complexité في la chaîne du froid à la fois في la distribution ou في le stockage. معناتها ديجا ماهمش دي M&M's ولا دي باراسيتامول اللي تقدر تدزهم par exemple لما يروحوا في دي كونتنور équipés على جال البرد. Ça c'est la première difficulté. كيف الستوكاج لازم دي هونغار équipés، والوقت اللي لازم لهم ديجا
pour développer en quantité suffisante. وللعلم انهم هذو البلدان المتقدمه ماهمش رايحين يمدوا البريفيليج للدول الافريقيه ويبداو يدزوا لهم لي فاكسان رابيدمون، راهم رايحين يبداو بلا فاكسيناسيون اون ماس في البلدان تاعهم. معناتها ميم كون دوكا غدوه الامريكان يوجد لها الفاكسان في الموا جونفي ولا فيفري بروشان، وميم باغ اكزومبل في لاشين يوجد الفاكسان باغ اكزومبل ديسي لا فان دلاني، ما همش رايحين يبعثوا لنا الفاكسان تو سويت، مستحيل. ومام الا بعثوه سافا با اتر سوفيزون، ما تكفيناش لي كونتيتي اللي رايحين يبعثوهم، ماهمش رايحين يكفيو. دونك واش لازم علينا نديرو؟ لازم نلبسو الكمامات تاع القماش. ما عندناش حاليا الكمامات هذوك الشيرورجيكال ولا اف اف بي 2 اف اف بي 3 ولا الان 95، ماهوش مشكل مره. كي تخرج دير ماسك في وجهك تاع قماش وخرج. الا عود تمريض راك رايح ما تمرضش الناس الاخرين، وإلا عادوا ناس اخرين مرضى راك رايح تحمي نفسك من لا كونتاميناسيون. نعاود ناكد على هذا. راهو البلدان تاوعنا خاوتي راهم ما عندهمش لي مويان اندستريال باش يلحقوا يخدموا الفاكسان. ديجا ما ماناش نخدموه حنا ولا امبورت، هذا هو المعروف. لو نومبر دوزين اللي يخدموا لي فاكسان في الموند محسوبين على اصبع الايدي، هذه حطوها في بالكم. وحاليا لي بيي كي ديفلوب لو فاكسان كاين 19 من لو موند اونتيي، 19 برك. وان شاء الله نو غوفرنور بريني لوسون ويتعلموا من هذا الوباء هذا، ويمدوا بلوس دو شانس لي جون بور اكسبلوري لور كاباسيتي، وباش يخرجوا الطاقات الحيويه هذيك يخرجوها للاقتصاد. ويفو فوار بروفونديمون فات ليكول في البلدان تاعنا، باسكو رانا بعاد كل البعد على الاندسترياليزاسيون. والجامعات تاعنا ماهمش يديروا في البحث العلمي التطبيقي، باسكو لا ريشيرش سيانتيفيك بور فير لا ريشيرش سيانتيفيك سا سير ا ريان. Il faut faire de la recherche scientifique appliquée qui mène vers l'industrie. Voilà. إن شاء الله ربي يحمي الجميع، إن شاء الله ربي يحفظنا فاميلتنا، وإن شاء الله اللي بعيد علينا نشوفوهم بيانتو إن شاء الله. وربي باقي يستر عليكم وعلينا، وما تنساوش لبسوا الماسك. السلام عليكم.